حسین بے حق حسین عشف صدر الحسین بے ظہور الحجت بارے لا حضمت علی محمد و صیبانی آن دا فرش زاوی چھے قبول فرما انہ دی توفیقات اچ رزق جان مال اچ وسعت برکت عطا فرما جائیں جائیں دا میں در میں سخنے تا ان کی تا انہ دی توفیقات اچ اضافہ فرما جتنی آزادار ٹوڑا ان جو دلیں اچ نیک مقاصد اور دوئیں گھنتے ہیں تیری ذات بہتر جان دیے درجہ قبولیت عطا فرما میرا اللہ جڑے آزادار بے اولاد اولاد نرین عطا فرما جڑے بے روزگار ہیں روزگار عطا فرما جڑے آزادار نہ حق ہے دین یا آل محمد دی محبت دی جرم میں چسیر ہیں میرے اللہ کا تو رہائی عطا فرما جڑے آزادار مقروض ہیں انہاں دے قرض ادا فرما جو بے گھر ہیں انہاں کو اپنے گھر عطا فرما میرے اللہ جتنے آزادار ہیں دنیا جہاں تو ٹر گئے بالخصوص بانیان دے اور حاضرین دے جتنے بھی بزرگان مرحومین دنیا جہاں تو ٹر گئے انہاں دے درجات بلند فرما مجلس دا ثواب انہاں دے روح پر فتوق پہنچا میرے اللہ ساری پہلی تے آخری دعا ساری بار میں آقا دا جل ظہور فرما اقابل بنا امام دی زیارت شفاعت اور معرفت نصیب ہوئے دوئے حد بلند کر کے نعرہ حیدری